والدہ حسان حیدر درجات بلند فرما۔ میری والدہ محترمہ درجات بلند فرما۔ ایں ݙینہہ دا صدقہ جو جو مومن بیمار ہن، انہاں کوں صحت عطا فرما۔ جو جو مومن اولاد واسطے سکدن، انہاں کوں نیک اولاد عطا فرما۔ ساݙی آخری تے پہلی دعا، میݙا اللہ، ساݙے آخری امام زمانہ عجل ظہور فرما۔ ساکوں انہاں زیارت دے قابل بݨا۔ دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ بھائی ہݨ دا حکم ہے، حاضر تھی ڳئے ہیں، پوری 13 زیارت ہو ڳئی ہے۔ بابا جی، اجازت، میں تھوڑی جہی حاضری ݙے گھناں بابا۔ نعرۂ تکبیر۔ بآواز بلند نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ ݙوجھے عمران کر کے نعرۂ حیدری۔ بآواز بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله شكرا جميلا وحمدا كثيرا۔ صلوات۔ ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا۔ صلوات۔ شبیر دی دھیواں مظلوماں دے۔ دھیاں دے پردے سلامت ہوونی بابا۔ میں ہک دا ہک ویݨ کرنے تے طالب دعا۔ شبیر دی دھیواں مظلوماں دے، تے رب وکھرے لیکھ بݨائے۔ روئیں دی کیڑھی ڳالھ ہے، ݙٹھے سڄݨ کوہیندے۔ وچ کربل دے ݙٹھی خیمیاں دے وچ بھائیں۔ دھیاں دے پردے سلامت ہن بابا۔ شبیر دی دھیواں مظلوماں دے، تے رب وکھرے لیکھ بݨائے۔ روئیں دی آ ڳالھ ہے، ݙٹھے سڄݨ کوہیندے۔ وچ کربل دے وا ݙٹھی خیمیاں دے وچ بھائیں۔ اساں روندے کیوں ہیں؟ سب کیڑھی ڳالھ رویندی ہے؟ ایہا ڳالھ رویندی ہے۔ ہن اتنے داغ تماچیاں دے، ہن اتنے داغ تماچیاں دے، تے رخسار ڳیا رنگ بدلائے۔ روئیں دی کیڑھی ڳالھ ہے، جیکوں مرݨ دے بعد نہیں کفن ملا، ڳئی میلا چولا پا۔ دھیاں دے پردے سلامت ہن بابا۔ جیکوں مرݨ دے بعد نہیں کفن ملا، ڳئی میلا چولا پا۔ نوکر بابا لکھ ورک۔ ہن اتنے داغ تماچیاں دے، ہن اتنے داغ تماچیاں دے، تے رخسار ڳیا رنگ بدلائے۔ روئیں دی آ ڳالھ ہے، جیکوں مرݨ دے بعد نہیں کفن ملا، ڳئی میلا چولا پا کے۔ بابا جی، زندان اچ ہر ویلے سن پچھیا، آکھیا، سجاد، کݙاں قیداں رہا تھیسن، کݙاں وطناں تے ول ویسوں؟ توں تپیا درد پونجھ سجاد دیاں اکھیاں دی، کیتا کمسن بھین سوال۔ بی بی آہدی نہ در منگدی۔ شالا باقر جیویں، من بھیݨ اجڑی دی ڳالھ اے۔ کیڑھی ڳالھ؟ بی بی آہدی میں تھک پئی آں، ہݨ جیوݨ تاں ہیوی بھیݨ دا بچہ محال اے۔ بی بی آہدی منتیاں لاویں، میکوں سر منگوا ݙے۔ او میکوں سر منگوا ݙے۔ بی بی آہدی میں تھک پئی آں، ہݨ جیوݨ تاں ہیوی بھیݨ دا بچہ محال اے۔ بی بی آہدی میکوں سر منگوا ݙے۔ ہائے بابے دا وو، لڳی ویساں پیو دے نال۔ دھیاں دے پردے سلامت ہوون۔ بابا جی آخری میں راضی رہوے۔ بابا جی امام حسین دا چھوٹے ذاکر ہاں۔ اے جھولی چا کے دعا منگدا، میݙا اللہ، میݙا اللہ، شالا کہیں دھیاں دے پیو کدے نہ مرے۔ بابا جی او دھیاں رولن جنہاں دے پیو مر ویندن۔ میݙا اللہ، تیکوں عید دے ݙینہہ دا صدقہ، او دھیاں اپݨے پیو دی زندگی چ مر ونڄن جنہاں پیو دے بعد رلݨا ہووے۔ او دھیاں اپݨے پیو دی زندگی چ مر ونڄن جنہاں پیو دے بعد رلݨا ہووے۔ بابا جی، میکوں منبر حسین دی قسم ہے، او دھیاں ٻہوں اوکھیاں جنہاں دے پیو مر ویندن۔ شام دا زندان ہے، حسین دے زخمی کناں آلی دھی بابا بابا کر کے رووے ہا۔ آکھیا، سجاد بھرا، او میݙا مہاری بھرا، میݙے سفراں دا سنگتی بھرا، میݙا قیداں دا سنگتی بھرا، میکوں بابا ملا، میکوں بابے دے بعد زندگی چنڳی نہیں لڳدی۔ میکوں بابا ملا، میکوں بابے دے بعد زندگی چنڳی نہیں لڳدی۔ ہردی جناب سجاد کوں میݙے مظلوم امام دا سر ملا۔ جناب سجاد، اے اپݨے بابے دے سر کوں ہاں نال لا کے، بابا جی اتھاں ہیں جتھاں میݙے سئیں زندان وچ ستے ہوئے ہن۔ جناب سجاد دی آواز نے، معصومہ، معصومہ جاڳ، بابا ملݨ آیا ہے۔ جݙاں میݙے امام نے آکھیا نا، معصومہ جاڳ، بابا ملݨ آیا ہے۔ بابا جی، اوں ویلے میݙے سئیں نے اٹھݨ دی تاں ٻہوں کوشش کیتی ہے، اٹھݨ دی تاں ٻہوں کوشش کیتی ہے، لیکن اٹھ نہیں سڳی، مٹی تے جھݨ پئی ہے۔ مٹی تے جھݨ پئی ہے میݙے سئیں، ٻاہواں ودھائیاں، رنی تے رو کے آہدی ہے، رکھ سر میݙے سینے تے، ݙکھ پیو کوں سݨیندی آں، او میں ٻڈھڑی تھی ڳئی آں، بابے کوں ݙسیندی آں۔ مکرمہ دھیاں دے پردے سلامت ہوون۔ رکھ سر میݙے سینے تے، ݙکھ پیو کوں سݨیندی آں، او میں ٻڈھڑی تھی ڳئی آں، بابے کوں ݙسیندی آں۔ بابا جی، دستور زمانہ ہے، اگر کہیں ٻال کوں کوئی مارے، بابا گھر نہ آوے، جیڑھے ویلے پیو گھر ولسی، پیو دی جھولی چا کے ٻہہ تھیسی، آکھسی، بابا، میکوں اڄ فلاݨے فلاݨے مارا ہے۔ شام دا زندان ہے، حسین دے زخمی کناں آلی دھی اپݨے بابے دا سر چم کے آہدی ہے، بابا، تیݙے قاتلاں نے میکوں اتنا مارا ہے، میݙی دید وی مک ڳئی ہے، ہر پاسے اندھارا ہے۔ محترم بابا، دھیاں دے پردے سلامت ہوون۔ بابا، تیݙے قاتلاں نے میکوں اتنا مارا ہے، او میݙی دید وی مک ڳئی ہے، ہر پاسے اندھارا ہے۔ میݙی سئیں دی آواز آندی، بابا، جیویں اکبر ڳل ہتھیں بیمار ڳلیندی آں، او زندان اچ کئی واری میں جھݨ جھݨ ویندی آں۔ بابا جی، اڳلا ویݨ میں نہ پلاں، میں مر ونڄاں ہا۔ میݙے سئیں نے بابے دے سر کوں چایا، ہاں نال لایا ہے۔ میݙے سئیں دی آواز آندی، بابا، میں مسلماناں کوں آہدی رہی ہاں، میں ہاں دھی پیغمبر دی، میݙی عزت وی سارا نہیں۔ او بابا، میں آہدی ہم، میری زینب بابے دے سر کوں چایا، ہتھ نال لایا، میری زہرا رنی ہے، رو رو کے آہدی، بابا، ہے زخم لڳا بابا، میݙے رخسارے تے، او راݨی دے وانگوں میں ٹردی ہاں سہارے تے۔ میری سوہݨی آواز نی، بابا، زخمی رخسارے تے ہتھ ہولے رکھیندی آں۔ او میکوں ݙیکھ کے ٻہوں روندا ہے، عابد توں لکیندی آں۔ او میکوں ݙیکھ کے ٻہوں روندا ہے، عابد توں لکیندی آں۔ بابا جی، زندگی دا پتہ نہیں، آخری ویݨ کیتی ونڄاں۔ بابا جی، میکوں ممبر حسین دی قسم ہے، بھاویں دھی امیر دی ہووے، بھاویں دھی غریب دی ہووے، جیڑھی ویلے اپݨے پیکے گھر آسی، اپݨے بابے کوں آکھسی، بابا، میݙے بھراواں کوں آکھیں، میکوں پیکے کفن ضرور ݙیسن۔ بابا جی، شام دے زندان ہے، قسمت حسین دی دھی دی، جیکوں کفن ہی نہیں ملا۔ میں ذرا اپݨے بابے دا سر چم کے آہدی ہے، سجاد دی قربان۔